زمين گروي ڪرائبي آهي. پر جڏهن تنهنجي دل ۾ خدا جو خوف هوندو ته تون اهو قرض وياج وارو نه کڻي سگهندين. نماز جو وقت آيو، فجر جو اذان آئي، جيڪڏهن تنهنجي دل ۾ خدا جو خوف آهي ته تون نماز قضا ڪري نه سگهندين. يار خدا کي مونکي حساب ڏيڻو آهي. خدا کان ڊڄو پر انهي ڪري ڊڄو جو توهان جي دل ۾ خوف خدا پيدا ٿئي، خوف خدا پيدا ٿيڻ سان توهان گناهن کان بچي ويندا. ڪئي غلط ڪم. ابا پرايو پاڻي وارو ائين پرايو پاڻيء کلا کن کنڌي لوڙهي ڀلا پرايو پاڻي کڻان. نه يار نه، دل سوچي ضمير سوچيو يار پرائي امانت خيانت ڪندس قيامت جو خدا مون کان حساب وٺندو. پوء پرايو پاڻي لوڙهي ڪونه سگهندي. پرائي زمين تي قبضو ڪري ڪونه سگهندي. ناجائز ظلم ۽ زيادتي ڪونه ڪئي جڏهن تنهنجي دل ۾ خدا جو خوف هوندو. ڪمدار سمجهي ويو نه؟ خدا جو دل ۾ خوف پيدا ڪر ته گناهن کان بچي ويندي. پر ٺلهو خدا کان ڊڄڻو ناهي. آئون ٿو توهان کي چوان خود قرآن ٿو فرمائي ته خدا سان پيار ڪريو. خدا کان ڊڄو ڀلي ڊڄو فقط انهي لاء ڊڄو ته گناهن کان بچو پر خدا اهڙي اهڙو رب العالمين، اهڙو منهنجو پيارو رب جنهن سان توهان پيار ڪريو. سو خدا سان مولوي حسين پيار ڪريو. ها سائين خدا سان پيار ڪريو. وري طريقو آئون توهان کي ٻڌايان پيار خدا سان ڪيئن ٿيندو آهي. هاڻ قرآن کان ٿا پڇون. اسين پنهنجي ڪا به ڳالهه ڪونه ڪنداسين. ملن مان ٻولين وارا بيت ڪونه پڙهنداسين. قرآن مان ثابت ڪنداسين. رب پنهنجو فرمائي قل. اي رسول عربي تون فرماء. ڪير چوي؟ رسول عربي چوي. توهان اسان نه چئو. او منهنجو پيارو محمد مصطفيٰ فرماء. ڪير چوي؟ پيارو مصطفيٰ فرماء قل ان ڪنتم تحبون الله محبوب ڪريم تون اعلان ڪر سڄي ڪائنات کي ٻڌاء ان ڪنتم تحبون الله قرآن جو فيصلو آهي محبوب مصطفيٰ تون اعلان ڪري ٻڌاء جيڪڏهن توهان الله سان پيار ڪرڻ چاهيو ٿا. ڇا ٿا ڪرڻ چاهيو؟ الله سان پيار ڪرڻ چاهيو ٿا. قل، چئو تون رسول عربي، ان ڪنتم، جيڪڏهن توهان، تحبون الله، خدا سان محبت رکڻ چاهيو ٿا. عربي ۾ محبت چئبو آهي. جيڪڏهن توهان خدا سان پيار ڪرڻ چاهيو ٿا ته پوء ڇا ڪريو؟ قل ان ڪنتم تحبون الله فاتبعوني، محبوب اعلان ڪري ٻڌاء ته پوء مون محمد مصطفيٰ جي تابعداري ڪريو. جيڪڏهن رب سان پيار ڪرڻ چاهيو ٿا ته منهنجي پياري مصطفيٰ سان ان جي تابعداري ڪريو، ان جي غلامي ڪريو، ان سان عشق رکو، ان سان پيار رکو ته پوء ڇا ٿيندو؟ يحببڪم الله، جڏهن رسول ڪريم سان پيار ڪندا، جڏهن توهان جي دل ۾ عشق مصطفيٰ پيدا ٿيندو ته يحببڪم الله، پوء خدا به وري توهان سان پيار ڪندو.